تقریباً 40 سال، 50 سال من بی ما داتگا۔ تو ادا کہ اتکگے آ ٹائم با اے لوگ موگ چچو بوتگاں؟ نہ بوت۔ اچھا، گلیں راج، اے بازار ما شمارا پیش درگانوں، اے ڈنڈار مچ سولیں بازار ایں۔ السلام علیکم گلیں راج، شما جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی و سوری شما ہچبر مگندات ئے، ساحل جمر شمئے سرا ساحل و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات ئے۔ گلیں راج، ما شما نوں روان ئے در ڈنڈارا۔ ڈنڈارا روان ئے، ڈنڈارانی مردمانی گما حال احوال کنن ئے اور ڈنڈار شمارا پیش داری۔ تا آخر مئے گما ہمراہداری بکنے۔ راج، ما شما روگان ئے ڈنڈارا۔ اے ڈنڈار ءِ راہ ایں یا کہ کشک ایں، بلوچ ءَ گوشنت ئے، شمارا من شر پیش دارگانوں۔ تا آخر مئے گما ہمراہداری بکنے۔ ما ڈنڈارا سر بیں، ڈنڈار ءِ میتگارا شمارا اور مردمانی گما حال احوال کنائیناں۔ شما تا آخر مئے گما ہمراہداری بکنے۔ اینگو گلیں راج کشک ہستیں، اے کچائیں کشکے، پکانے دشت بکی یا کہ نزدیکی علاقہ ہاں، اودا ہم پکا تو گندے۔ اینگو پکا و کچا، یعنی ادا زیادہ کچا ایں۔ باقی پکا ءِ نام توار نیستیں۔ دشت ءِ کہ ہمے اے دیمے بازاراں، اے دیمے میتگ و کشکاں کچا ترا ملی، کچا ہم ہما ٹائما کہ ساری بوتگاں، انگا ادا ہم کچا ایں۔ لستیں بازار آ دیمے دیمے گاں، آہاں نام پکا ملی بلے ادا کچا۔ شما چاراں بے، ما شمارا اے دمگ، اے جاگہانا، اے بازارا، اے مردمانا پیش داراں۔ گلیں راج، ما سر بوتگیں ادا ڈنڈارا، ڈنڈار مچیں سول بھی گوشاں، اے بازارا دشت ءِ یک دمگے۔ ما ہمیشی سر بوتگاں۔ ما مئے کرا واجہ نشتہ، واجہ فقیر محمد، واجہ فقیر محمد ءَ ما لستیں جست پرس کنیں، شما تا آخر مئے گوں ہمراہداری بکنے۔ واجہ فقیر محمد، تو اے بازار کہ نشتگ ئے، اے ڈنڈارا مچیں سولا، اے تو بنیاد ہمے بازار نشتگ ئے؟ نا صاحب، ہاں۔ بنیاد ما شکرو مردماں۔ شکرو مردم ئے؟ بنیاد ہو۔ ہاں، اچھا، اچھا۔ بنیاد ہم شکرو بوتگ کہ پدا رندا ادا سانگ کتا، ما سانگا دارتا۔ سانگا ترا دارتا۔ او، تقریباً 40 سال، 50 سال من بی ما داتگا۔ تو ادا کہ اتکگے آ ٹائم با اے لوگ موگ چچو بوتگاں؟ نہ بوتگ، چار کڈو بوتگ، چار کڈلو۔ دار پیشے لوگ۔ دار پیشے لوگ بوتگاں آ ٹائم با۔ او، چار مردم بوتگاں۔ اے درو رندیاں، اے چما چہ رند روشن یادداشت درو منا یات ہے۔ پیدا بوا، ترا، لندا۔ او۔ اچھا، اچھا۔ تو آ ٹائم ءَ چہ کار کتا کسانی ءَ؟ ما دہکان کاری واجہ۔ ہمدا، ہمے ادا کتا ہمدا اچھی نا؟ 4 سال، 4 سال ما وانتا اسکول ءَ، تولگی ءَ۔ تولگی ءَ تو وانتا؟ 4 سال ءَ۔ ہاں، اچھا، اچھا۔ 4 سال ءَ بعد منا گوشتے ماسٹر کہ تو بیا ماسٹری بکن۔ جی، جی۔ آ ٹائم بس عقل مانو تو ما تو ماسٹری نہ کناں۔ پدا ما دہکان کاری کپتیاں۔ اچھا، دہکان کاری تو گڑا ہمے ڈنڈار ادا ہمے ڈگاریں تو کشت ادا کشاری کتا؟ کتا، آنگا کتا۔ انگا کنگا ہے؟ ہو۔ چی کشے زیادہ؟ ما اللہ گندے اور بھی ما درست کشے اور نہ بھی ما باغ مثلا مارا نیا نہرا مارا ملکا شکروا۔ ما ہما کشیں۔ شکرو تران زمین ہستیں؟ ہو، ہو۔ ہمون در روے کشت و کشاری کنے؟ ہو، ہو۔ ور روے مردم ہستے یک مردمے دیانے، ٹھیکہ دیانے، مثلا لکا، 2 لکا، ہمیں چوکڑ زمین سنداں دیانے، پٹانی سازیا سندگیا، یعنی گرمٹ سرا۔ اچھا، اچھا۔ ہاں، چوکم وت کت کن، وت کن، برات ہمودا۔ آ ٹائم ءَ تو اتکگے ادا ڈنڈار ءَ، ادا مچیں سولے بازار ءَ میتگ ءَ، میتگ چار بوتگاں، چار لوگ بوتگاں، بلکیں چار لوگ بوتگاں۔ اولی تئی بوتا؟ نا، من نہ بوتا، ما اتکاں، سانگ کتا اتکاں، ما ہمے لوگا بوتگاں گوں، بلے مقصد شے ساریا لوگ بوتی سارے۔ چاریں لوگ بوتگاں، یعنی تئی ہما ٹائم با؟ منی تروے بوتگاں، مثلاً منی مردمان بوتگاں نا۔ جی۔ اے بازار توکا درآمد و تروزات، ناکوزات، او گوہارزات، برازات، دگہ درآمد نی، ٹیو چمبر دگہ نی۔ اے ملکا زگری نی۔ اے ہما ٹائم کہ تو چار لوگ بوتگاں، پدا انو ماشاءاللہ تو گندے چچو لوگ باں انو؟ انو تقریباً ہما 50 60 لوگ باں۔ منی لوگ اے بازار آب ہے نا، آ دگری انگا آ بازار۔ اے بازار یکے، بل جی۔ منی پجارو دیم آ دیم پدا انگا آ یا اوشا کرم شاہ زئی۔ جی۔ او، اشاں اوشا رند پارٹی۔ ہاں، اچھا، اچھا۔ او۔ تو منا نو ای بگوش کہ آ ٹائم با چار لوگ بوتگاں، انو 50 60 لوگاں۔ او۔ اے 50 60 لوگ آ ٹائم با ہمیں چاریں مردمانی ہاں، 50 60 مردم، یعنی ہمیشہ چوک کو، نماسگ کو، کڑاسگ کو، بیازت کو، گوارزت کو، ہمیشہ یا کہ درآمد ات کی بازار نہیں؟ ہمیشہ، ہمیشہ۔ ہمیشہ، ہمیشہ زبردست، زبردست۔ برات انت، گوہار انت، تروزات کو، ناکو درآمد یتکا ڈنا چے۔ اے گڑا 50 60 مردم کہ ہستاں، لوگ ہستاں، تو دہکانی کنگا ئے، کشت و کشاری کنگا نے؟ آ مردم چی کنگا نا، باقی مردم؟ باقی مردم لہتے را باغ است، لہتے را گاڑی است، لہتے ڈنی ملکانے، لہتے ہمدا پس چارینی۔ اے در ملکاں ہاں، کواں ملکاں زیادہ تئی دمگے؟ دبیا، مسکتا۔ وطنی ہستیں؟ وطنی نہ۔ وطنی نیستیں، ہاں؟ نہ، نہ۔ اچھا۔ صحیح، صحیح۔ شمے ادے زمین سوریں چونیں آپے؟ سوریں۔ اے ٹکے ہو۔ اے ٹکے آپ سوریں، ہاں؟ ورگ بی ما چاتی تشی بوری ما وارتا ولا بلے انو ما چو جالا پیرا بستار گئے وشیں وار سپلائی۔ اچھا، پیرانی بستی تو گو؟ او۔ ہمودا چے پیپ لائن ہے؟ او۔ تقریباً اے واٹر سپلائی کدی ہیں؟ دیر 2 سال، 2 سال بیتی، سال 2 سال گیشت بیتی۔ اچھا، اچھا۔ رشید او، لا رشید دورے۔ ساری یکوئی کون آپ وارتا، ای آپ۔ سوریں، سور بوتا بلے شما وارتا؟ سور بوتا وارتا، اگر بعض مردم وارتا وشنی پیروں بستا آورتا، ساری آورتا، اشتری آورتا، ہری آورتا۔ اچھا، اچھا۔ او، گزارا کتا۔ صحیح، صحیح۔ ادے اسکول ہستیں ادا؟ او۔ اے اسکول ءَ تو کہ ہما ٹائم اتکگے، یعنی تو گوشگا ئے کہ ادا ما اتکگوں چار لوگ بوتگاں، اے ہما ٹائم اسکول یا کہ انو بوتا اے؟ تقریباً چچ سال بی اسکول ءَ؟ تقریباً 3، 5، 6 سال رند اسکول بنتے، اسکول انو یا کہ میں چوکے اسکول ہے ماسٹر ہے۔ چچو ماسٹر ہیں اسکول ہے؟ دو۔ دو؟ پرائمری۔ پرائمری جی آؤ۔ دوئیں اسکول، ہم دوئیں ٹیچر، دوئیں استاد وانینگا نا؟ آؤ۔ جنکوانی ہستیں؟ جنکوانی۔ جنکو ہمدا وانانگو؟ آؤ، ہمدا وانانگو۔ صحیح، زبردست، زبردست۔ تو یہ دے گونڈو کہ 5، 6 ہفتہ وانا، یہ کجا پدا رواں؟ اے وجہ انو انتظام داتا، لہتینا پلو دیا، لہتینا تولی گیا۔ لہتیں مردم تولی گیا رو؟ آ، تولی لہتیں انتظام اشتگا۔ ہمدا وانینتگا ماسٹرا۔ آؤ۔ پدا انتظام دیگا ہمود اشتگا۔ پنودی شتگا۔ پنودیا تولی گیا۔ شمے کرا ای پنودی تولگی نزیکاں، اے دیم کڈا نزیک ری؟ یک۔ بلے ای مردم وتی مردم، کڈان مردم وتی، بلے ای شتے وتی مردم۔ ہاں، یعنی ای تولگی ہے گو پنودی مردم شمے وتی مردم۔ وتی مردم۔ یعنی شما انچو سمجھائے کہ ہاں، پنودی روے، اچھا۔ تولگی را شما سمجھائے کہ ما وتی لوگا اتکگا۔ وتی لوگا اتکی۔ آ، میں ہمیں بازار ہے، ہمیں اندے گا، بلے یعنی آ کہ ما آ گپا وتی مردم کرا جائیں، بلکہ نو کڈن مردمانی کرا جا کت نہ کنی۔ صحیح ہے۔ ہمیں وڑا چہ زبردست، زبردست۔ شمے ای بازار ءَ اسپتال ہستے؟ نہیں واجہ۔ نیستے؟ آ ٹائم ءَ کہ تو اتکگے ادا چار لوگ بوتگے وتی زند ءَ را گوازینتا، آ ٹائم ءَ زند وتی چونی زندے بوتا اور باقی تو ہنو کہ نشتگے وتی میتگ ءَ اے چونی زندے؟ کواں وشتر بوتا؟ آ وشتر بوتا، بلے مرچی دورا نو اے وشترے۔ ایشی وشتری کواں؟ ایشی وشتری ایشی کہ مرچی تو اولاکاں سوار ہے، او مثلاً موبائل و گاڑی و کار ہے۔ آ ٹائم با تو جاگے روگی بوتگے، تو صبا چنڈے نگن چادر بستا بیگاشت رستگے، ترا تربتا روگی بوتا تو 3 روچا رستگے، گوادر روگی بوتا، من واک گوادرا دار اسرا لڑتا 3 روچا رستگا۔ تو اشتر سربند بوتگے؟ ہاں۔ لجر آرتا اودا؟ او۔ سوراب شتگے؟ سوراب گوادرا۔ شما چچ مردم بوتگے؟ ما شش ہفت مردم بوتگے، سار من یک جاگہ شتگے۔ پدا لجر شما کجا کجا برتگا؟ بہا کتا ملک سوکا ملا۔ ہمے ڈنڈار تہا؟ ڈنڈار تہا۔ نہ، اے پنڈو دیگا، مثلاً کوکیگا، مکیگا، بشلگیگا۔ تربت باقی آشے ہاں، نہ، نہ، آنگو نشتگے۔ نہ، اشترے آنگو لارساں۔ ہاں۔ اشترے کم مکان۔ اچھا، اچھا۔ گڑا وشتریں دور تو شگائے کہ انو کی تو ہم سامان گپتاں کہ نام گے تو کہ وشیں سائیکل، موٹر سائیکل، موبائل ہیں۔ آ ٹائم وشیں دور چون بوتا؟ آ ٹائم با مقصد ہے کہ مردمے بیمار بوتا، بازار مردم اتفاق بوتا، شتا بیمار چارتا۔ و یکی تکلیف بوتا، آواز کی ما ول من جندے دہکان کار بوتا، آواز کا 40 جد گوک ما آورتا، کائیگر چی کتا، مرچی آ شتاں۔ او ترا برات یا کار بوتا، شش واب برات تو آورتا، گو آواز کو اشر کتا، یہ شتاں۔ نو مقصد چے مرچی اما امید زر۔ ترا زر دا تو سکی شریں مردمے۔ زر نہیں گڑا تو کارا نہیں آئے۔ صحیح، صحیح۔ بگوشتی دروگ گپ واسطہ۔ زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ تمہارے لوگ کم پیش دارے؟ بازار؟ ہاں، بازار آؤ۔ کم لوگ ہیں، وتی پوٹوان کی۔ وتی لوگ مغل پوٹوان سے پیش دارے۔ ہاں۔ بلگے گا، وتی گا، ادا پدا پتر ریمتے گا، لادلگ بیا، بس۔ بلے راج ما شمارا اے ڈنڈار ءِ مچیں سولیں بازار پیش داشت کہ واجہ گوں ما گپ و حال احوال کو۔ مئے ولوگ شمارا چون لگے، الم وتی کمنٹس ہم بدیے۔ ما شمارا اجازت کنیں، شما وتی کلدرے بکنے، وتی ہمسایگانی کلدرے بکنے۔ بلال شما اللہ ءِ میار و باہوٹ ءَ۔